توکا قابل استاد سر بالاچ، سر بلال و سر مختار صاحب، باقی ٹیچر ہم ساڑی بوتگ انت۔ نوں من کایاں ہیڈلائن ءِ سرا۔ کسان سالیں واجہ سوالی کستریں برات اناگتی چہ بٹ ءُ ماش ءِ ورگ ءَ گوں واب گپتگ۔ اے ڈوم کہ ڈاکٹراں گوشتگ کہ واجہ ءِ بچ ءِ لاپ ءِ توکا زردکی گودر ءِ نگنکی مان انت کہ زہر علاج انت۔ گوستگیں ہپتگ ءَ ہور ءَ پد کیچکور ماہی انت۔ واجہ جان محمد دام جتگ، لہتے ماہی گپتگ۔ ہمے ماہیگانی توکا یک گور قیمتی ماہیگے مان بوتگ۔ جان محمد ءَ گوشتگ کہ اے ماہی، اے گور قیمتی ماہیگ ءَ بہا کناں، کوشکلات ءِ بازار ءَ مچ ءِ کشانک بار کناں، پیدراک ءَ دار گاڑی گولو دیم دیاں، گوگدان ءِ چورائیں جنین دیاں، ہرسنگانی سر ءَ ارنی ءِ علاج کناں۔ اے گپ جان محمد ءَ ڈی بلوچ پولیس ناکہ ءِ سر ءَ جتگ۔ زیکی روچ ءَ اسلم رئیسانی ءَ تربت یونیورسٹی ءِ نودربراں گوں تران کتگ کہ شما اگاں کیچکور ءِ پل ءِ نزیک ءَ سر بئے، جلد جلدی بہ گوز ات، چیا کہ ایشی ءِ توکا سرے ءُ آسرے جاگہ ءَ شنگریں گز مان۔ پاکستان ءِ وزیر اعظم عمران خان ءَ گوشتگ کہ جمعہ ءِ نماز ءَ مسیت ءِ چمپل ءِ دزی کنوکیں مردم دستگیر کنگ بہ بنت۔ آیانی مچاچ ءُ بروان زلپ ءُ سر لپی کنگ بہ بنت۔ واجہ عمران خان ءَ اے گپ چنچن صدر بش ءِ کرا جتگ۔ زی بی بی کترینہ کیف ءَ وتی نوکیں فلم ءِ شوٹنگ ءِ وھد ءَ چھت ءِ سرا لگشتگ ءُ کپتگ۔ آئی ءِ راستیں پاد سے جاگہ پرشتگ۔ انڈیا ءِ ڈاکٹراں گوشتگ، اے مئے دستی کارے نہ انت۔ مئے گوما نبی شر، اے ساڑ لوٹی، ایشی ءَ دہکان خالد ءِ گورا کلانچ ءَ برت۔ دوشی آپسر ءَ یک آروسی مراگش ءِ سرا نشار ءُ ترو پہ تشینی ءَ مڑتگ انت۔ اور نشار ءَ وتی دست ءِ نی ترو ءِ دپ ءُ لونساں جتگ۔ ایشی ءِ گیش ءُ گیوار باندا ایرونک ءَ شاکر باغ ءَ بیت۔ گوازی۔ زی کلاتک ءِ، اچھا، زی کلاتک براک اوباما ءُ جارج بش ءِ ٹیل ءِ گوازی لیب بوتگ۔ ٹیل سستگ ءُ جارج بش ءِ چپیں چما لگتگ ءُ لندن ءَ زہر علاج انت۔ ڈاکٹر کریم بخش ءَ گوشتگ کہ سے ٹیم ءَ ایشی ءِ چماں دشت کوچگ ءِ بینگ ہما اصلی مان کنگ بہ بیت۔ زی کوشکلات ءَ کروس ءِ میڑ ءِ سرا کروسانی گر ءُ دار کنوکیں مرد ءِ لونس ءَ آر لگتگ، ہون ءِ بدل ءَ پٹرول در اتکگ۔ پاکستان ءِ وزیر عمران خان ءَ گوشتگ کہ اے مئے وش بختی انت کہ پاکستان ءِ مردم ہم پٹرول مان۔ اور سعودی عربیہ ءِ وزیر ءَ گوشتگ کہ گوادر ءِ بہا ءِ زورگ ءِ بدل ءَ پاکستان ءِ مردم ہم بہا بزور سستیں ریٹ ءَ۔ اش انت مئے مرچیگیں ہال۔ گڈسری ءَ لھتیں پوسٹانی نام انت۔ تھت ءِ سر ءَ نندگ ءُ پاد ءِ چنڈینگ ءِ 18 پوسٹ انت۔ سھب ءِ سرا باگ ءِ ترگ ءِ شاکارگ ءِ 37 پوسٹ انت۔ یونیورسٹی ءِ نیاہگ ءُ اسائنمنٹ ءِ نہ کنگ ءِ 10 پوسٹ انت۔ کیچکور ءِ روگ ءُ سلپی ءِ کشگ ءِ 300 پوسٹ انت۔ گراسی ءِ نندگ ءُ کچک ءِ شودگ ءِ پنچ پوسٹ انت۔ فوٹو کاپی ءِ دکان ءِ دپ ءَ اوشتگ ءِ، فوٹو کاپی ءِ دکان ءِ دپ ءَ اوشتگ ءِ 30 پوسٹ انت، اے بہا بوتگ انت، ایشی ءَ شما خیال مہ کن ات۔ اور باقی۔